هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا. او دا چکاسک بتانت ایماندار و مزن دلدلو کی تہا دوڑ دیک بتام. ای آیتانی تہا جنگ احزاب بیانی. جنگ احزاب 5 ہجریہ پیشت ما شوال ماہا. وشی جنگ احزاب پمشا گوشا کہ ای جنگا کافرانی دراہیں جماعت مسلمانانی خلافہ ہور بتا. احزاب جمع و ای واحد حزب کے حزب بمعنی جماعت. شی جنگ خندق ہم گوشا پمشا کے مسلمان ہوتی حفاظت خاطرہ مدینہ کے رگورا بلاہ بلاہیں چات جات. ای جنگ یہ وڑا بیت کے یہودیانی قبیلہ بنو نظیر کے مدینہ کشا گورا کرا نندو کتا واجہ چا آیانی پدم پدے وادیانی پروشگ سببا چا مدینہ در کتا اور ای خیبرہ آباد بتا. یہ قبیلہ مکہ مشرک یعنی مستری و کماشی ابو سفیان گونت گوتا ہور کتا پا مسلمانانی جنگا وچا آیا وتی بیر گرگا ہمیں پیما نجد چیزی قبیلش گوتا ہور کو و ادراہ رما رم ہورا ہور مدینہ سرا مان رتکا وتی خیمش کوئے احدا جت و حمودہ داشتش و مدینش چپ چاگردہ گپت. ہمیں پیما یہودیانی دیگے قبیلہ بنو قریظہ کیا گو مسلمانہ قول کتگت ہوں گو اشاں ہور بت وتی وعدش پروشت نی دراہ 10,000 نزدیکا سر بتا و مسلمان چا 3,000 نگوستا و آباز مشکل تہا کپتا گوڑ رندہ مسلمان چا سلمان فارسی رضی اللہ عنہ شورا یا مدینہ ہما نیمگا کے 14 دشمنانی لشکر کرنے کے طورس ہستا بلاہ بلاہیں و جہلی غار برت دان کے دشمن راہ بند ببام. صحابیاں کو بلاہیں محنتیہ ای کار بونگیج کت و واجہ ہم آئینی ہمراہی کار کو صلی اللہ علیہ وسلم. بہرحال مسلمان سک باز تکلیف بتا کافران دا تیوگی ماہیا چھپو چاگردہ گپتگی تنت پدا اللہ ایک بلاہیں و طوفانی گوات دیم داد و فرشتہ ہم مسلمانانی کمکات کام ہمیں وڑا اللہ کافر بیسوب کتا و مسلمان چھ تکلیف در کتا